الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اساسي هنوراتو اساسي هنوراتو اساسي هنوراتو صومالي حميدودو صومالي حميدودو صومالي حميدودو إلهي با مهاد اسكالي إلهي با مهاد اسكالي إلهي با مهاد اسكالي وحان هلكن كسلام يا جماهير تريد اس اس سي ميل اي جوغان با وحان ليا هاي جماهير تو حقو ليستو جماهير تو حقو ليستو جماهير تو حقو ليستو وحان سيقارا والسلام يا وقورا ما هدنق يا قبلهن هلقم يا شاه ما انت سوبو حدافيي قرون كان عبدي بلا عبدي يقا اومو جنيا درين كودا درين كودا كوادن سيدا يقوم بدي سيهين دفاع عدل كودا وحان مركا لبات سلام يا عيدا مدين الدفاع عيدا مدين حقو ديركا كسو ان هاديرتو شيدا هوري عدو وايسكو هرفاني انبان سلانو ديريا وحان ليا هاي عيدا مدى يضو اذن كان ليدن كو فاديا اذن كان ليدن كل لديا اذن كانوا اذن كتير سنة هاي يان ليدن كان لبهلين نفتي نادو هرتين ليقي نادو هرتين دفاع عدل كينا اينو ابالنا دمان تيمبا وحانو الدعاين ايا نفتو ظهر ياشي هل قم ياشي نفتو ذاين أهري ليقو ذاين أهري كن نفوايي أما كن شهيدي هل قم كيديرا يا إن حريدا يا كتشق أو صمرني وحن لا يهي إلهي انتي دمت يهون حريستو إلهي انتي دمت يهون حريستو إلهي انتي دمت يهون حريستو انت داوعة يا انت النافضة إلهي وحان ويدينا يا إنو عافمات دك دك السيو ببنه ودي وصوع اليو وإلهي وعول بان إلهي ويدينا يا وحيا يود انتين أما يود أو عمين وحيا هيد انتا ما انتا اينو هاي سنو يحرية دا ما انتا أدري مسان بيود انتين أو داو عمين مرنا بما إلا ودونو شهادة دي هلقن كينا وشهيدي مرنا با إلا ومينو نافذي يدعوي هلقن كاسي وريبي وحن مانك كوهين دونا بقول صلاة بقول الله سنو دنبي بين مانك كوهين دونا هدي لا يرادو كويني دنتي وحن لا يهي وحن لا يهي كويني دنتي فرهنتي ني يديكي ني مباي لهن دونو مباي لهن دونو مباي لهن دونو طريقي اي كود انتين هل كان كي اي كود انتين كي اي ودا وعمين كي لو بركعي كي اي نو بربري كي مغالدنا لو دمياي بينو كتاغن هاي مرنا بكلهن مينو وكبير مينو سسي خاتمه وحن لا يهي اينو سوي دينو ما هاينو دغالني ما هاينو كدغالني ما هاينو ودمني ما هاينو داوعمني اينو سوي دين سؤالها سي اينو اوغانو هلكا اينو كنمي ميشا اينو مرينو يا هلكا اينو سوكنو انتبا waxaynu ka dagaalannay waxaynu ka dagaalannay dalka malihidina ka guuraynu ka dagaalannay soo sax ma ahayn dalkani kira kumaanu deganayn annaga iska leh waa deganaanaynaa waa u dhimanaynaa waana difaacaynaa dalkayaga iyo deegaankayagu guri kiraah oo aanu ku jirnay oo kiradii naga dhammaatay oo aanu ka baxayno oo nala leeyahay ka guura marnaba ma noqonayo waa waxa aanu ka dagaalannay weeyaan
waxaynu u dagaalannay in aynu aayaheena iyo masiirkeena inagu gacanteena ku hantino si aynu jiilasha dambe mustaqbal wanaagsan ugu dhisno baynu u dagaalannay. wixii ina soo maray waad garanaysaan. magaalada Lascaanood ee aynu maanta taagannahay waxaa soo maray 8 bilood oo maalin kasta madaafiic lala dhacayay, haldoorkeedii lagu laayay, deegaankii lagu burburiyey, si arxad daraa loo duqeeyey hableheennii iyo inamadeennii iyo hooyooyinkeen iyo aabbayaasheen iyo carruurteennii lagu xasuuqo lagu gumaaday. waxaasi ciyaar may ahayn, ciyaarna nagumay gaarin. waxaasi qadiyad bay nagu gaadheen, mabda' bay nagu gaadheen. weli qadiyaddii iyo mabdi'ii baanu ku taagannahay, waana ku dhimanaynaa inta qof naga nool yahay. maankeenna yay ka bixin caruurtii 7 ahayd iyo waalidkood ee madfaca lagu dhuftay ee aynu marxabaasha ku wada guray, yaanay maankeenna ka bixin marnaba. maankeenna ayuu ka bixin, aabbaheen Amiir Digaale madficii lagu kala gooyay isagoo gogosha jiifa, marnaba maankeenna ayay ka bixin. yaanu maankeenna ka bixin madficii lagu dhuftay ee kala gooyay abwaankeennii weynaa, abwaan jaamac kadiyo cilmi. boqolaalkii qof ee dhiigga qabow lagu dilay ee madaafiicdu inaga laysay, maankeenna ayaynaan ka saarin saacad galinkeeda, ayaynaan ka saarin maankeenna. iyadoo magaaladoodii la duqeynayo oo dadkii ay barakaceen bay ku soo hadheen si ay isu garab taagaan, hiil iyo hooba ugu muujiyaan ciidamadii xaqudirirka ahaa ee ku sugnaa magaalada gudaheeda ka dagaalamayay. waa ku dhinteen, waa ku shahiideen. waddadii baynu haynaa waa ku dhimanaynaa, waana ku shahiidaynaa. waad ogtihiin, Muuse iyo rajiimkiisii waxay leeyihiin colaad hor laanu soo qaadaynaa, Muuse, waxaan leeyahay waxaa doonta samee, waa ku sugaynaa, waa ku fadhinaa. Ilaah idankii waad jabaysaa, waa guuldaraysanayaan. beelaha reer Sheekh Isxaaq waxaan leeyahay haddii shalay kuu soo waallaa iyagoo dhan baa waalan oo wax isku wada mid la harkari waayaan. adduunweynaha iyo beesha caalamka waxaan u sheegaynaa, sideedii bilood ee madaafiicda lagu garaacayay magaalada tan ishaad ka eeganaysay, duulaanka soo socdana ishaad ka eeganaysaan, mas-uuliyad darada ka dhalata iyo cawaaqib xumada ka dhalata cidda soo qaaday weerarkaasa iska leh, waxaana mas-uuliyadda ugu weyn ay fuulaysaa beesha caalamka oo caawimo iyo garab istaag iyo taakulo u haysa rajiibka Muuse Biixi. nabadgelyo amni baanu ku wada joognaa. wararka la sheegsheegayo ee la leeyahay ciidamay soo dhigaysaa degaanadiina waxaanu aqbali karayna maaha, ma aqbalayno. dadkayaga iyo dalkayaga annagaa ka mas-uula in ciidamo kale la dulkeeno ama la soo farageliyo, ma aqbalayno, waana ka dagaalamaynaa. dowladda Soomaaliyeed ee federaalka ah iyo madaxdeeda waxaan ugu baaqayaa inay caddeeyaan mowqifkooda Soomaalinimo, mowqifkooda inay caddeeyaan inay ka qayb qaataan dalkan sidii looga
الدفاع لها فجيم كاس دون يا من دماغ الصومالية طاوعك لقويو عيد كاستا وادوك كونكي سكونا وحن وشاقينا هل كان تشوقنا إله بان نقو بيري إله بان نقو بيري إله بان نقو بيري انت إلهي سبحانه وتعالى كونك متاقي هينا واكو بيرانينا واكو دقنانينا أنك أنا كاهر إنسانينا عيد نقوهر من ميسو بعد بالا تاقي هاي مرح فليل بالا تاقي هاي أنا إذن كم مهم نقيا هندي أتاقن تهين يا ساعدها أتاقن تهين وحايلو بلنا وحايلو بلنا إن أينو دردر قلنا إن أينو صوع لنا إن أينو دبسون نورينا مفهور نماذي هلقن كأينو كوك اللي أينو كوك وريسني ما أنت اللي قبل أبو وحايلو بلنا شيدها الدفاع يا عيدا مدينا وأينو قرب استقنا أينو بلنا شلايتو حق يا دمر با اين يسو غرب تاغلي اذا ما دنا نفتل هرياشا بين يسو غرب تاغينا وحي نو بلنا ان اين يسو تغنو شيده دفاع لغا جيرو الى حررنكا الى غوميس الى دغان كينو دان اين كدفاع اينو وحي نو بلنا شيده يفرنتا نو بلنا إننا قدام باود الدفاع إننا قدام باود عيدنا إننا قدام باود المشاهدين وحينو بلنا وحينو بلنا أنت قف إن كان نولي هاي إن عندلك إن كان يدك إن كدفاع عنه عيد كاستا عيد كاستا عيد كاستا أو يسكت إذا إن يسوي حد قدرته بلنت إنه وحوي عن دفاع بلنت انه وحوايا دفاع بلنت انه وحوايا دفاع بلنت انه وحوايا مدنمو بلنت انه وحوايا مدنمو بلنت انه وحوايا مدنمو مدنمين كو غوليسناي مدنمين كو غوليسناي مدنمادينو ادكايناينا مدنمادينو ادكايناينا مدنمادينو ادكايناينا وحكاستا او خلاف كيني كريا وحكاستا او خلاف كيني كريا وينو كهر تغينا وكفو غانينا وشتنا سلينا عدو غاسين ومدو بينا عدو غاسين ومدو بينا إلهي شرق بوشة إلى السياي إلهي شرق بوشة إلى السياي عدو غانينا تشبيي ما أنتنا إلهي سبحانه وتعالى قول بينو كهر تغينا sababtu waa maxay ma garanaysaan sababta aynu ku guuleysanayno ee gargaarka ilaahay aynu dalbaynaa waxa weeyaan cidda ku xadgudbimaynayna miyaynu xadgudbaynaa miyaynu xadgudbaynaa miyaynu xadgudbaynaa waa guuleysanaynaa ilaahay idankii cidda xadgudubka wada dalayan lahayn ku soo duulaysa dalayan lahayn weeraraysa doonaysa inay barakiciso iyadaa jabaysa oo guuldaraysanaysa ciidamadeenna iyo jamaahiirteenna waxaan farayaa waa inoo difaac dalkeenna aynu difaacno oo aynu xuduudaheenna suganno innagoo cidda aan ku xadgudbayn cidna aan wax u dhimayn ballanteennu mar kale waa difaac mar kale waa difaac waxa keliya ee aynu ku jiri karno ama aynu ku waari karno ama taladeenna ku hanan karnaa waa naftoo aynu u horro dalkeenna inaynu difaacno soo sidaa maaha difaac baa inoo ballana waxa intaa ii raaca maamulkeenan curdinka wuxuu u baahanyay isgarabtaag wuxuu u baahan yahay dhiirigelin wuxuu u baahan yahay in lala shaqeeyo waxaynu kula shaqaynaynaa wax kasta oo aynu u awoodno oo naf iyo maalba leh soo sidaa maaha waa in cashuurta la bixiyaa sow cashuurta ma bixino sow cashuurta ma bixino sow cashuurta ma bixino ballan weeye cashuur bixiyeen wada noolayna
كهرتنا دائنا عشورتي واجب كهيد بحيثه ميل بين وقسا وتيدينا وحيرو بلنا إنا نكتب قادة النو مشاريع ذا يولا رياسة اسكو تشيقا الدخل جينا يامن جينا كرنا قادة يو خوصنا ماها وحانو ما هدنا قياء وحانو ما هدنا قياء كبرو ما هدنا قياء جينا عسا تلس غير لاس عانوك كوها ولن إنا يتاكوليان أما إسقرب تاقان لا مها أمن جاء أيوه الرجال كوبي الواتن كي جد جاءها إسقرب قبتين يدا ما إنت ما هيرتا وحنفر يا إلا رشقة يا جد جاس إلا إسقرب تاقان لا مها أمن جاء أمن جاء نجودها أمن جاء نجودها أمن جاء مقالو يمكن أمن جاء عاصمة دين وهو مهم وياي هل كان كنا يا من ماذا إنه مهم ويا فوسلا ماها إلا إسكواين لا شقيا حسنتا وين لا شقيا إذا مدينا إلى على حبسية وين لا شقيا سق ولا ولا بين يقول تواجب كذا لاقو فوضى يو أي نسجر تاجن مجال دينا قرية الله مرا يو يا جايو كمرا ياي وما هو ناقصنا أمني وما هو ناقصنا بلعلا وما هو ناقصنا سمعدا يا ما يعقود ما هو ناقصنا وح الله عليه يوحي قول ستة وحنفر يا ما انت لقب لابو وحيروب لنا فرين تي شيء دورا يروب لنا مجال هذا ينوى إلى النقطة مجال كعاجن يهوب كلا واضح مرو مجال يمكن يا عسمد ما انت لقب لابو وكعاجن يهوب يقري واضح مرو يا حبذا لقبه سو عيك ماها ماشي أطوار كان سو الشجع سو الجليه ما ملك بدون كل هذا سنو الجليه ولا هذا وانيا أوري قديك هذيك أنا فرنت الله أوري قديك هذيك أنا فرنت الله وحنا بلنا قال كنا يدك كنا عين بسنو بدل لما قال لنا نو عين كشة قينو لا فضوا عين كشة قينو دك كنا ولا وعي جليه ولا جو وعي جليه أنت جود يا هرمي تدك كنا يروح كسر الأوريسي الدفاع يا حق ديركا وحن فريا الى هيغا كي ودن بيي غلان دلك سيو الدفاع الى هاين عيد كاستا وسون غري سنه ايو ديار غروبان اس اس يا غولاي ستو اس اس يا غولاي ستو اس اس يا غولاي ستو صومالي هاي سرادو صومالي هاي سرادو صومالي حميدو صومالي حميدو غولاي ستو غولاي